میݙے طرفوں اقرار ہوسے، ہر سچی ڳالھ کرݨ آلا مدینے دا تاجدار ہوسے۔ سبحان اللہ۔ آپ فرمائے، اے تاں سرکار فرمائے جو کلھیں ڳیاں، جے فرماوے نا سارے گھر آلے ڳئے سے ول وی میݙے طرفوں اقرار ہووے۔ فرمائے جݙاں سارے دشمنیں کنوں انکار ہا، ابو بکر صدیق دے منہ وچ اقرار ہا، ول عرشیں کنوں صدیق دا لقب ݙیوݨ آلا پروردگار ہا۔ وے سنیو، جیکوں رب صدیق بݨاوے، صدیق دا عاشق سنی ٹھر ٹھر تے کیوں نہ اوندیاں شاناں سݨاوے۔ سبحان اللہ۔ مسلمانو،